السلام عليكم. وعليكم السلام، تفضل تفضل استريح. ست، انا عم الطالب يوسف. اي، يوسف طالب عندنا وصار له مدة ما جاي يداوم، ليش؟ خير؟ ايش صاير له؟ اي والله ست، يوسف صار مدة يعاني من مشاكل ويمر بأزمة نفسية. ليش؟ شنو السبب؟ ممكن اعرف؟ اي ست، انا اقول لك السبب، امه وابوه انفصلوا ويمر بكآبة حادة. اقول هالفترة ما جاي يداوم، تمام، وصلت الفكرة. الصراحة سمعت عندكم اساتذة يساعدون الطلاب بحالاتهم النفسية، ولهذا السبب قلت لك. يوسف بعد يمكم وانا اترخص. اتوقع هذه الحالة ما يحلها غير استاذ غفار واستاذ مراد. السلام عليكم. اهلا ست، زدت علي خير ان شاء الله؟ اي استاذ غفار، دزيت عليك على مود تلميذنا يوسف، بصراحة جاي يمر بحالة نفسية، وأنا قلت ماكو غير أستاذ غفار وأستاذ مراد ممكن يحل هذه الحالة. هاي هي ست، ان شاء الله ماكو خاطرك الا طيب، والبقيه بعد علينا. السلام عليكم، استاذ مراد، شلونك؟ اهلا. يوسف، ليش قاعد بالاخير؟ كانت هنا بهاي اول رحله. لا، انت ما تريد تجي، يلا مو مشكله، انا راح اجيك. اقعد يمك، انا قاعد يم يوسف البطل القوي، يوسف الشجاع، يوسف اللي يتحدى كل الظروف، ما يخاف، سبع. مو حقك، لا تسولف، شكو شي تسوي انا عذرك. وهسه راح اقوم على السبوره وراح اكتب الناتج، واللي يعرفه اعطيه هديه كلش كبيره. 5 + 3. استاذ استاذ استاذ، هذا شيء. انا اريد واحد يحلها، واللي يحلها اعطيه هديه تخبل. لا، انا اريد واحد يحلها. يوسف، قوم حبيبي يوسف. يوسف، 5 + 3. استاذ، 8. صفقوا لي. استاذ مراد، شلونك؟ إيه. اقول لك، شنو اخبار يوسف؟ اخبار يوسف ان شاء الله خير، يراد لي صبر شوي. مو قلت لك شويه صعب. ما عندي شيء صعب. ان شاء الله. شوف انت بس، بابا، شوف شو راح اسوي. شوف مصطفى. بأول خطوة تصير أيامك حلوة. ابدأ بأول خطوة تصير أيامك حلوة. ابن واتعب وعمل وازرع للمستقبل. ابن واتعب وعمل وازرع للمستقبل تصير أيامك حلوة، تصير أيامك حلوة. ارسم بيت بنص الورقة وحط ايتام بصفه، باكر تتحقق احلامك ويصيرون بغرفة. ارسم بيت بنص الورقة وحط ايتام بصفه، باكر تتحقق احلامك ويصيرون بغرفة. عيش الانسانية وابدي شوية شوية، عيش الإنسانية وابدي شوية شوية، صير أيامك حلوة، صير أيامك حلوة. ابدأ بأول خطوة صير أيامك حلوة. ابدأ بأول خطوة صير أيامك حلوة. ابن واتعب وعمل وازرع للمستقبل. ابن واتعب وعمل وازرع للمستقبل صير أيامك حلوة، صير أيامك حلوة. سافر لآخر نقطة تحبها وعيش الإنسانية، وتحرر من سجن إحباطك يا محلى الحرية. سافر لآخر نقطة تحبها وعيش الإنسانية. ابدأ بأول خطوة صير أيامك حلوة. ابدأ بأول خطوة صير أيامك حلوة.